Salam alaikum, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que tout le monde va bien, j'espère que vous allez bien. La vidéo Talium, le sujet principal, ça va être le tourisme en Algérie, le tourisme local. Le tourisme local, vous allez me dire pourquoi. Le tourisme des étrangers, maintenant, quand je dis local, ça veut dire le tourisme destiné qui vise la diaspora algérienne à l'étranger. Maintenant, 7 ملايين جزائري في الخارج. 7 ملايين جزائري في الخارج. Retenez bien les chiffres éparpillés à travers le monde. وعندنا 5 ملايين جزائري tous les ans يروحوا لتونس، يروحوا للترك، يروحوا une partie تروح même لشكوبيستان. Donc عندنا en gros 12 millions de touristes algériens potentiels. هادو غير الجزائريين، يعني algéro-algérien. تبعوا مليح الارقام. D'accord خوتي. Donc pour étudier le sujet هذا, il est très très profond. Est-ce que je pense, c'est un point de vue personnel. Je ne sais pas si vous allez le partager avec moi ou là vous allez être d'accord avec moi ou pas. Capable, les deux cas s'imposent. Mais avec un potentiel de 12 millions de touristes algéro-algériens, c'est-à-dire algériens, on a beaucoup de matières, on a beaucoup de matières premières à faire. Les 12 millions de touristes potentiels algériens, نقدروا نقولوا لو كان كل واحد فيهم يصرف admettons غير une petite somme نقولوا غير 500 euros. Les chiffres sont, on se retrouve avec des chiffres colossaux. C'est des chiffres colossaux حبابنا. Ça marche. Donc Wizara comme Tebboune ou le gouvernement Tebboune 2 qui est en train de changer. Cherseyen, personnellement, je vous ai dit qu'il dans l'ensemble, le travail qu'il est en train d'effectuer, c'est du très très bon travail. C'est-à-dire, ça fait très très longtemps que l'Algérie vit un immobilisme politique, un immobilisme surtout géopolitique à l'étranger, un immobilisme diplomatique, un immobilisme intérieur. D'accord, mais le quatrième mandat, il l'a fait Btsouira. Donc Tebboune, ce qu'il est en train de faire, c'est très très bien. Par contre, le ministère le gouvernement Tebboune, Wizarat Siyaha ou l'Amal al-Aili, j'ai pas compris pourquoi et le travail familial d'Akhil. Mais sincèrement, même l'artisanat, même l'artisanat, comment vous dire, l'artisanat, on peut l'inclure dedans à la rigueur. L'intitulé t'as le travail familial, ou le ministre, le wazir, les qarita alayha un petit peu, j'ai fait un petit peu de recherche sur lui sur internet, ما عنده حتى علاقة بالtourisme. D'accord? Le tourisme n'a pas besoin de manager, il a besoin de gens qui ont une connaissance profonde dans ce domaine. Mais chez l'hôtellerie ou l'istiqbal ou la cuisine ou les offres, c'est-à-dire les gens dans le domaine, parce que c'est un domaine qui touche l'individu. C'est pas un domaine tu vas travailler qu'avec les chiffres, ou c'est une matière c'est une matière première. Ou là c'est une manufacture, c'est des machines que tu fabriques destinées à l'exportation. C'est de l'immatériel. D'accord, c'est de l'immatériel. Qu'il y a deux ministères, en gros, Wizarat Taqafa, donc le ministère de la Culture et le ministère du Tourisme. D'accord, c'est de l'immatériel. C'est-à-dire Hadja Gher Men Moussa. Pourquoi ça s'appelle des services? Ça fait partie des ministères par exemple, le tourisme, c'est un ministère de services. C'est-à-dire masalih que tu offres à des gens. D'accord? فيها الداخل l'accueil, فيها الداخل كما يقول لكم
Comme l'accueil, quand on parle maintenant de l'accueil, c'est un sourire, c'est une façon de s'exprimer avec les gens, mais j'ai حاجة ملموسة, حاجة immatérielle. D'accord, خاوتي. Donc لازم لهم quelqu'un يكون عنده des qualités. وشنو هما لا كاليتي الاولى تاع المينيستر كي دوموندي المينيستر c'est-à-dire يكون يعرف هذا الدومين بالضبط. المشكل تاع الجزائر n'est pas le nombre de lits ou là le nombre ou là qu'est-ce qu'il y a à voir à l'extérieur. C'est-à-dire touriste في الجزائر n'a pas le temps de s'ennuyer techniquement sur papier. N'a pas le temps de s'ennuyer. Il y a tellement de choses à voir. C'est un pays vaste, الله يبارك. عندنا أكبر بلاد في إفريقيا، أكبر بلاد في العالم العربي. وعندنا يعني un des plus grands pays في الباسا méditerranéen. ما تنساوهاش. C'est-à-dire رانا بلاد c'est un pays continent. كاين حوايج حنا في الصحراء تاعنا مثلا في le désert algérien ولا même في la côte algérienne. Il y a des endroits inexplorés encore. Ils savent même pas ce qu'il y a encore لداخل. Ça marche, c'est des territoires, تلقى un territoire vide كاين في وسط الصحراء الجزائريه des territoires l'équivalent تاع تونس والله ما حط فيهم بنادم رجلو لداخل. On sait même pas ce qu'il y a dedans. بالك كاين des merveilles, بالك كاين des oasis جدد, كاين حوايج جدد. الجزائر n'a pas été explorée par les Algériens. مازلنا ما خربناش وما حوسناش في بلادنا en profondeur. Donc هذا المينيستر تاع التوريزم وهذا l'intitulé tourisme et le travail familial par rapport للخدمه تاع تبون انا ما قنعنيش. انا ما قنعنيش يخصنا قلت لكم يخصكم اوتوماتيكمون بنادم يخصنا بنادم compétent dans ce domaine. D'accord. ماشي هذا كيفاش نفهمكم. Comment vous expliquer? J'essaie de trouver يعني les arguments ou les mots. نهضروا باغ اكزومبل وزاره التجاره تجيب ان ماناجر ولا تجيب واحد دار دو كوميرس دو اون نيفو تحطو مينيستر. تقدر تجيب مثلا وزاره الصناعه تجيب واحد بروفيل باي مانجمنت ولا بروفيل تكنيك كان مهندس في كاش شركه ولا يفهم في الصناعه تحطو يجير الصناعه اون جينيرال. مثلا كان يخدم في المحروقات ولا كان يخدم في لا سيديرورجي تقدر تحطو يبو جيري كاع الصناعه يفهم واش معناتها الصناعه لا كونترانت اندستريال لو ترافاي دو كار لو ترافاي كاسك يعني كيما يقول لكم لو بروي لي زودور que subit les techniciens à l'extérieur. يعرف les contraintes climatiques واش يقدروا يديروا والامباكت تاعهم على les installations industrielles. بصح التوريزم سي particulier. التوريزم سي دو ليماتيريال. يخصنا يصادق خشخاش في هذا الدومين ريالمون يعني كاليفي في هذا الدومين. عندنا جزائريين يا حبابنا، عندنا جزائريين خوتي، عندنا جو في اسيي والله دو فير لو ليان. درت لكم واحد الضربه ولا شفيتوا واحد لا فيديو وين هضرت لكم قلت لكم كان un des plus gros acteurs je crois الله أعلم في فرنسا ولا في لا بلجيك un des plus gros acteurs hôteliers في العالم كان مدير تاعو جزائري حبابنا. ماشي قلت لكم ديروه مينيستر obligatoirement mettez-le comme ministre. Vous allez me dire بالك الانسان هذا عنده جنسيه واحده اخرى ما نقدروش نحطوه autant que ministre qui siège يعني في le conseil des ministres. هذه بالك كنت d'accord معكم. Mais au moins les ministres algériens faut le reconnaître يعني même تحوس في الجزائر كما يقول لكم le tourisme est devenu une industrie. On a perdu le coche, c'est-à-dire le Jazairi ne sait plus faire. Ça n'a rien à voir avec l'accueil ou les installations. تقدر تبني les plus beaux hôtels au monde, تقدر تجيب les meilleurs cuisiniers au monde, تقدر تجيب les meilleurs personnels يعني le meilleur personnel qualifié fait l'accueil au monde, offrir de l'excellent service. بصح كما يقول لكم الماده اللي ما تتمسش c'est-à-dire l'immatériel هذاك التوريست كي يجي لهذاك لوندروا il se sent pas bien. كاين واحد الصوالح حبابنا كاين واحد الصوالح comment vous dire il y a des choses qui se font au-delà de la proposition c'est-à-dire matérielle et physique في التوريزم. التوريزم c'est du relationnel relation humaine. ما نقولش كومش الجزائري ما يعرفش يستقبل ولا au-delà du استقبال c'est-à-dire faut pas en faire trop parce que après le client ou le touriste هذاك va prendre la confiance il exige des choses extravagantes. Il faut pas en faire moins. Faut pas en faire moins. C'est un domaine, c'est un métier. Acteur touristique, من l'accueil وطلع c'est un métier. D'accord حبابنا. لازم c'est-à-dire تدرس les besoins نتاع le touriste algérien local.
تدرس les besoins تاع le touriste algérien اللي جاي من بلاد أوروبية le touriste algérien اللي جاي من الأمريكان مثلا le touriste algérien اللي جاي من les pays du Golfe. Chaque endroit في الموند ou chaque type de touriste dans le monde a des besoins spécifiques. في الماكله تاعو في لاكوي تاعو كاين اللي يحب نساء في لاكوي كاين اللي يحب رجال يبريفير دي زوم كاين اللي بريفير كيما يقول لكم مانيش عارف انا في لا كويزين سيغتان جوز ياكلهم الصباح مثلا في البوتي ديجوني رانا قصرنا عليهم درت لكم ديجا دي فيديو كاين بلدان الناس ما تاكلش في البوتي ديجوني يشرب قهوه حليب وخلاص c'est-à-dire لازم l'offre هذيك تكون modulable ولازم faut l'adapter pour l'adapter il faut des experts c'est-à-dire الناس اللي يعرفوا هاد لا دوموند وهذاك لو برودوي ولا هذاك لانستالاسيون توريستيك ولا هذيك l'offre تكون adaptée لهذاك لو besoin تاع une catégorie de touristes qui soit local ou étranger d'accord حبابنا c'est-à-dire c'est compliqué le relationnel ماشي سهل حبابنا دروك هذيك تحط un type de petit déjeuner مثلا في الصباح c'est très important على بالكم le réveil ينوض هذاك السائح هذاك ينوض des fois il a passé une nuit ou un petit peu on va dire agité عيان ومنا خرج دخل منا et tout ينوض الصباح في le petit déjeuner تاعو كاين catégorie de touristes ينوضوا très très tôt le matin ينوضوا très tôt le matin وياكلوا واحد الاشياء اللي الجزائري ما ينوضش بالك tôt il va se réveiller un petit peu plus tard parce qu'il sort plus وكي يجي ياكل هذاك الشيء يلقى هذوك لوفر في لا كويزين هذيك مثلا كي ديستيني او توريست اوروبيان ما تعجبوش بالك يفا روسبيتي يقول لك وعلاه انا حطيت لي البيض صباح لله ولا حطيت لي هذا الشيء هذا صباح لله انا جو مونج با سا هذا واش حبيت نفهمكم c'est-à-dire il y a beaucoup de relationnel il y a beaucoup de relations humaines في الدومين توريستيك ماناش نهضروا مع ماشينات الات ولا دو ليكيبمون وما راهيش غير قضيه شراء ايكيبمون توفير لي ça marche حبابنا donc لازم لنا un ministre انا je pense le ministère du tourisme algérien ou le ministre actuel تاع tourisme جاب لي ربي والله اعلم و je suis persuadé on en reparlera ما راح يبدل والو ما راهو رايح يبدل والو حبابنا داكور مانيش عارف انا جي لو un petit peu son parcours ما علاقاش ما il a pas ما علاقاش وشنو هما لي ريفيرونس تاعو وين خدم هذا خدم عند لو جروب اكور في الخارج هذا خدم عند مرمرة في الترك وين خدم ما كاش عنده اون فيزيون دو توريزم ريسترانت او مارشي الجيريان حنا لازم نضرب فو سوفغير كون جو دي فو سوفغير ل7 ملايين الجاليه تاعنا الجاليه تاعنا 7 ملايين لي 7 مليون d'Algériens qui vivent à l'étranger n'ont pas les mêmes exigences et les mêmes besoins que les Algériens تاع الداخل Ce n'est pas une question de finance ولا الدراهم تلقى بالك هذاك تاع الداخل عنده الدراهم اكثر من هذاك الانسان اللي جا من الخارج بصح هذاك تاع الداخل عنده واحد لي بوزوان يقول لك انايا نسحق مثلا ما نعرفش جو دير اون بيتيز بيسين تاع نساء بيسين تاع الدراري هذاك تاع الخارج يسون فو مي il exige autre chose في الكوشاج يقول لك انا لا شومبر تاعي faut qu'elle soit disposée de cette manière là d'accord quand tu travailles avec l'humeur des gens où tu travailles avec la sensibilité des gens dans leur intimité, c'est-à-dire بينو بين مرته وولادو les conditions d'accueil تاعهم علم c'est du relationnel c'est compliqué ماشي ماشينا هذه عياتك ولا طلعت لك الزبل للراس طفي قسامها non donc le tourisme لازم لنا انسان اختصاصي حقيقي كمينيستر واذا الانسان هذا ما عندوش بصح سي ان بون ماناجر وإنسان متفتح وعنده يعني une certaine capacité à s'adapter faut l'entourer d'une équipe d'une équipe كاين دي دومين انا قلتها لكم بلادي 2020 الجزائر ما يتقالها لكم شحال من مره قلت لكم سي certains domaines il y a certains domaines d'accord كاين واحد لي دومين on a obligatoirement besoin de notre diaspora نسحقوهم d'accord on a obligatoirement besoin de notre diaspora. Nous avons les compétences في la diaspora. كاين des domaines non. كاين des domaines الحمد لله الجزائر متشبعة. Ça marche. الجزائر متشبعة. On a ce qu'il faut. مثلا le ministre de l'hydrocarbure تاع l'industrie جديد اللي عينو تبون انا ça m'a fait plaisir ما تقولوليش مليح نازيه ماشي نازيه سراق ماشي سراق بصح il est extrêmement compétent يعني معترف به même دوليا
عنده des compétences, il était consultant même دوليا. الله يبارك. واسمه عطار الله أعلم. C'est que أنا كي شفت تعيين هذا je me suis dit c'est quelque chose de formidable, c'est très très bien, on va dans le bon sens. الإنسان هذا c'est un consultant قلت لكم يخدم وخدم pour يعني il a fait comme de traitement de dossier ou du consulting pour des sociétés étrangères في الدومين تاع النفط شركات كبرى. إنسان compétent. هذا par contre le ministre تاع التوريزم سمحوا لي ما علاقاش. Voilà, ما علاقاش. Jusqu'à preuve du contraire. إذا إنسان عنده CV تاعو وعنده الإنسان هذا وين خدم في الخارج ولا وين دار parce que le tourisme la référence وين راهي la référence l'Europe راهم لي بيي هذوما ديفلوبي هما اللي كي سون ريفيرونس. هذا الإنسان جامي خدم في الخارج ما حطش رجلو برا. واش دارك واش مناصب تقلب عند دي غرو غروب جو سي با. D'accord, donc j'espère que ça sera rectifié. نقول لكم باللي الجزائر doit miser sur le tourisme قلت لكم local. 5 ملايين جزائريين اللي يخرجوا من الجزائر يدوا العمله ويروحوا و7 ملايين جزائري اللي هم برا. هذه 12 millions الحمد لله il y a de quoi faire. Il y a de quoi faire. Le premier levier أول levier أحبابنا هو faut enlever le passeport, l'usage du passeport. يعني باش يدخل جزائري اللي عنده جنسية جزائرية je précise ماشي الجزائري اللي نحى الجنسية الجزائرية. Si tu as fait ton choix, tu me dis je ne voulais plus être algérien نحيت الجنسية الجزائرية ما عاودش دوموندي كوارت باسبور ولا الله يسهل عليك. C'est ton choix. بصح إذا جزائري عندك une carte consulaire عندك une carte d'identité algérienne وعلاه لازم الباسبور. Effectivement, vous allez me parler de réciprocité et tout. Mais ça, l'objectif تاعنا وشنو؟ احنا l'objectif تاعنا de restimuler, de booster le tourisme local parce que le Jazairien 7 ملايين في الخارج c'est considéré comme du tourisme local. C'est vrai qu'il se trouve à l'étranger, بس عندنا 7 ملايين جزائريين ما نكرهمش. On va pas les renier. Il faut les motiver باش يجوا لبلادهم. بالك يصرى un déclic. هذاك الانسان يجي يزور في une période touristique يشوف un potentiel بالك يصير له un déclic يقول لك tiens même انا je vais investir بالك ندير un petit hôtel بالك نحل un restaurant ان شاء الله حوايج من هذا القبيل بالك ندير une société de location de véhicules de location de bateaux حوايج من هذا كاين جزائريين تروح en vacances des fois dans certains pays تلقى algérien m'investi. انا خلعت des fois في certains endroits دهشت لقيت جزائري عنده ان اوتيل ولا يلو دي جيت سكي هكذا في بلاد امبروبابل. تو تجي انت تي الجيريان يقول لك وي شوي الجيريان. باك تقصر معاه تو سامباتيز ان بو يقول لك جوري بيان فولو فير لا ميم شوز في البلاد بصح ما خلاوناش ولا واسمو les entraves administratives واشياء من هذا القبيل. C'est-à-dire la première entrave هي هذا الجزائري اللي عنده كارت ديدونتيتي الجيريان اللي عنده كارت ديدونتيتي خضراء نحيو له هذه تاع الباسبور. نحيو له هذه تاع الباسبور. يا بوكو كيشوفوا انا جزائريين في يعني تاع الجاليه نعرف انا بزاف والله غير صدقوني كيشوف باللي باغ اكزومبل هذا لو باسبور بيومتريك جديد اللي كي ايتي دوموندي كاين ناس جزائريين يخدموا ا بلان طون ولا يسون كوميرسون مساكن ما عندهمش الوقت تلقى عنده غير هذاك الديمونش باش يريح لازم يدي مرته وولادو والعائله تاعو كومبلي للكونسولا كي سو تروف بارفوا ا 100 كيلومتر de son lieu de résidence يدير لاشين يدفع والاس 12 وحالتك حاله وتستنى ومن بعد يعاود يقولوا لك عاودوا لي السمانه الجايه كاين اللي عاودوا ولا ويقولوا الباسبورات مازال ما وجدوش. دونك الانسان هذاك كيفا سو روتروفي خسر 3 ايام 4 ايام في شهر لي زالي روتور لي فري والاخر بعد يكره à un moment donné يكره يقول لك جون اي مار je garde mon passeport quitte à ce que imaginez-vous ولاو جزائريين عندهم دو ناسيوناليتي مثلا يولي يقول لك جو بريفير نروح الصباح ا 8h ندير فيزا بالباسبور تاع البلاد هذيك اللي راني عايش فيها نخلص اون 1 2 تخرج كاع عندهم لي فيزا ويجوا خارجين ويروح ويهبط البلاد يشوف فاميلته كو يقول لك ندوموندي الباسبور ونجريو منها. دونك سي اون كونترانت لازم نحيو هذه تاع الباسبور. c'est-à-dire l'Algérien qui désire venir يزور بلادو ولا ينفستي في بلادو ولا يحوس ويصرف في بلادو
يهبط نورمالمون بالكارت ديدونتيتي او داخل البلاد يا خوتي. لا يهبط بلا كارت ديدونتيتي. انايا جو دوموند تبون ترحم بابك يا تبون رجل لنا هذا المشكل هذايا. يهبط l'Algérien بالكارت ديدونتيتي في جيبو بالباسبور تاع هذيك البلاد بور لو روتور، سادير باش كي يولي يقدر يعاود يدخل البلاد الاخرى باسكو لي ريزيدون بيرمانون ولا عنده الجنسيه تاع هذيك البلاد. بصح كي يهبط ما يحوسوش عليك في الهبطه، يقول لك وينك رايح تجبد له كارت ديدونتيتي الجيريان. سي جوست دي زيشونج. المهم تكون جزائري عندك كارت ديدونتيتي الجيريان، ما راكش يعني عندك دي سوابق عدليه ولا مشاكل ولا توت فاسون. اذا عندك مشاكل توي سينيالي تلحق الجيري يلوفوا ليوك. هذا ما كان ديجا. هذه العقده الاولى. كي نحيو هذه العقده هذه خاوتي وتولي رابيدمون كيما جوست اون سيب كارت ديدونتيتي اللي ما تطلب لا اس 12 ولا هم يحزنون رابيدمون 4 تصاور اك دو نيسونس منا تاك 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 تروح القنصليه تريقليها في نهار. عندك كارت ديدونتيتي في جيبك. الناس اللي راحت لي كونسولا على بالهم كارت لا كارت ناسيونال الجيريان ولا كيفاش يعطوها لا كارت كونسولير اون اون ماتيني تو لا درتها. بصح الباسبور سي مشكل واحد اخر، سي حاجه واحده اخرى. سورتو هذا الباسبور بيومتريك هذايا. داكور. دونك ديجا نحيو شوكه. on va faciliter la transition تاع الجزائريين. عندنا شركه هذه تاسيلي ايرلاينز مثلا. النقطه الثانيه هذه الشركه تاسيلي ايرلاينز هذه يا سيدي، وعلاه ما ديرش دي زوفر بروموسيونيل ديستيني جوست aux الجيريان ولا اير الجيري وتاسيلي ايرلاينز دير اون اوفر بروموسيونيل يعني في لا بيريود estivale pour le tourisme balnéaire destiné aux Algériens, je précise. On ne veut pas de tourisme balnéaire pour l'instant, tant qu'on ne maîtrise pas le domaine هذايا. Donc on n'a pas décidé des zones. يعني c'est un plan باش دير du tourisme balnéaire تاع les étrangers. Tant qu'on ne maîtrise pas, je propose de privilégier le tourisme balnéaire les Algéro-Algériens, c'est-à-dire الجزائريين تاع الخارج اللي عايشين في الخارج والجزائريين اللي يروحوا لتونس ومروك ويروحوا لتركيا. Donc on les privilégie comme clients. ماشي مشتريه يعني c'est au-delà, ils sont chez eux. On les privilégie. On leur déroule le tapis rouge في بلادهم au lieu que توانسه كل عام يديروا لنا des annonces ou des effets d'annonce. Donc حنايا le tourisme balnéaire on veut qu'il soit destiné juste للجزائريين. On veut pas de Goual parce que كاع les dérives les dérives خاوتي les dérives تاع le tourisme. وين le tourisme là du tourisme de fête ou là du tourisme sexuel وين يجوك les jeunes les groupes de jeunes célibataires وين تولي البوردel général تولي مبردله. c'est le tourisme balnéaire ماشي tourisme trekking تاع الصحراء اللي يدير لك يولوا الناس يحوسوا على البيره ويحوسوا على الفودكا ويحوسوا على النساء والخلطه. c'est le tourisme balnéaire. الصيف السخانه الموسيقى المشروبات الكحوليه والنساء وماك تولي لك الدعاره لداخل والعاهرات وتولي مبرغله تولي مخلطه لي بواد دو نوي الدبزه والمشاكل سا تبوز دي بروبليم دو سيكوريتي اي كومباني. حنا الجزائريين هذا الشيء يعني ني بلو دون نوتر كولتور. ماهوش في ثقافتنا حنايا، ما كاش في ثقافتنا هذا الشيء، ما نقبلوهاش. واش من فيل في الجزائر في لاكوت الجيريان فا اكسبتي قولوا لي à proximité à 5-10 km une station balnéaire وين تولي شغل ايبيزا لداخل لي بواط دو نوي وشطح ورديح ونساو والحاله مبرغله. ما يقبلوش. لا بلوبار دي ريجيون الجيريان ما يقبلوش هذا الشيء. سورتو بالاخص كيولي يعني كونت يساجي ديترونجي. انا جو ريبيت قلت لكم النساء تاعنا الحمد لله الجزائريات مستهلكين اللوكال. حنا ما يجوش السعوديين عندنا ويجوا لي بلج ولي فرونسي يديروا بريفو ويديروا كرحم. داكور. دونك حنا الجزائري ما يقبلش يجي ويجي ناس واحد اخرين عنده وتولي لي بواط دو نوي والبورديل في البلاد. ما نقبلوهاش هذا الشيء هذايا. دونك نقيو نديرو ان توريزم بالنيير بروبر فاميليال ا بوت فاميليال pour les 12 millions d'Algériens هذوما d'intérieur et d'extérieur. نحيو هذا المشكل هذا تاع الباسبور. نحي باسبور الجزائري جاي من الخارج روح غير بالكارت ديدونتيتي مرحبا بك في بلادك. اروح tu viens دير له une offre des plages propres des centres كيما يقول لكم de vacances propres وين كاين الامان وين كاين لا سيكوريتي وين كاين المرافق الضروريه متوفرين. الحمد لله مون سي فير راكم تشوفوا في البلاد راهم كاين دي بارك اكواتيك دي بيسين مانيفيك
On a des endroits magnifiques. On a des plages magnifiques. Derrière 2-3 piscines à l'intérieur avec quelques toboggans. Un restaurant self-shbeb. D'accord. Qahwa ou la zouj. Une petite salle de jeu, le derari hagda, ou un petit centre. يعني de كما يقول لكم وين الدراري يقدروا ils peuvent faire des activités مع des moniteurs et des choses maintenant où les parents ils peuvent se soulager un petit peu يعني قال نحطوا الدراري في هذاك لو كلوب enfant ونروحوا مثلا لا بلاج انا والمراه تاعي هكذا ونتكسلوا on passe un bon moment familial. L'Algérien ne réclame pas beaucoup. On ne réclame pas beaucoup, on ne demande pas de boîte de nuit حنايا ou les nuits à la marocaine comme à Marrakech. Ou les touristes, انا ما يهمنيش انا يجي لي الفرنسي والبلجي يدور لي بالسليب في لابيسين ما يسحقوش ما يسحقكش تحب تدور بالسليب روح بلادك d'accord. Donc le tourisme balnéaire faut le stimuler le motiver لازم نديروا des offres للجزائريين لازم نديروا des offres للجزائريين اللي عايشين في الخارج والجزائريين راهم داخلهم يروحوا لتونس ندرسوا نديروا دراسه اون ايتود وعلاه الجزائريين تاع الانتيريور partent en Tunisie. نحكي على لي فامي ماشي نحكي على لي جون هذوك اللي يروحوا يفون لافيت هذيك سي اوتر شوز حبيت تروح دير لافيت الله يسهل عليك نحكي على لي فامي وعلاه لي فامي باسكو فوالا تلحق لا بلاج تلقى العساس تاع الباركينغ بالحطبه يا سيغتان بلاج فاميليال وين الحاله يعني اللي ان بتي بو يعني يا موان دو خلوطار وتلقى هذيك لا بلاج ماشي محسوسه اللي موان سيكوريزي لاكسي لي بلاج دي فوا ديفيسيل Il faut même pas un simple escalier, mais cache. يعني تلقى روحك في un topo magnifique, t'as l'impression d'être je ne sais pas où. بصح la plage elle est pas aménagée. هذا ما كان. Ou quand il y a de l'aménagement, c'est de l'aménagement sauvage. C'est-à-dire des jeunes في le village à côté, ils décident de faire une petite buvette بالقصب هكذا ولا الخلوطه هكذا. يا خويا يعني faut ننظموا هذا الشيء. ونتيديو les besoins تاع الجزائريين وعلاه ما يروحوا لتونس. وعلاه لي زالجيريان تاعنا اللي عايشين في الخارج ماهمش يجوا للجزائر. Il y a une grande partie qui vient, il y a quelques millions qui viennent. Mais ça fait 7 ملايين هادو quand même on peut normalement tous les ans récupérer au moins 4-5. زوج ملايين ما حبوش يجوا الله يسهل. D'accord خوتي, c'est-à-dire il y a des choses, c'est une étude, لازم تدرس بنادم le comportement humain. Le comportement humain كاين ناس il y a des sociétés spécialisées في هاد الشيء. spécialisé يدير لك دي سونداج يروح هو يكونتاكتي لي جون قالوا علاه ماكمش تهبطوا للبلاد قال ما ناش نروحوا باسكو فوالا خصنا هادي que je trouve pas tous les ans tu notes دير un fichier هكذا حل un dossier جديد وين tu mets les besoins ou les carences اللي خاصينك et puis à améliorer dans le temps. Donc tourisme balnéaire ان شاء الله destiné للجزائريين. Le tourisme اللي رانا حابين ان حنايا on l'offre on ouvre une offre للأجانب c'est-à-dire aux étrangers قلت لكم tourisme de trekking في الصحراء tourisme de trekking tourisme historique et culturel هنا وين تدخل وزارة الثقافة لداخل وعلى وقتكم وزارة الثقافة ووزارة السياحة يمشوا ensemble هنا وين تدخل وزارة الثقافة c'est-à-dire la mise en valeur نتاع لي سيت هيستوريك مثلا الجزائر على بالكم je vous l'ai déjà dit مورطاليان après l'Italie c'est le pays qui fait le plus de vestiges romains في الموند c'est-à-dire كاين ايطاليا البلاد الدوزيام وراه الجزائر عندنا 28 سيت الله اعلم 28 سيت il y a des archéologues étrangers يحللوا ils demandent des autorisations باش يجوا يدرسوا غير هذوك لي سيت باش يشوفوهم يتوشيوهم et puis كيما يقول لكم ils étudient هذوك لي سيت. عندنا un nombre de sites énorme في الجزائر. D'accord حبابنا. عندنا un tourisme culturel pareil مثلا نعطيكم exemple l'église تاع Saint-Augustin وين مدفون Saint-Augustin donc normalement وكيما هو اسمها كيفاش عيطوا لها الام تاعو للمسيح المسيح براتيكوم مانيش نحكي لكم المسيح هذوك تاع اللي تشوفوهم في التلفزيون راكم عايشين معاهم المسيح هذوك براتيكوم كاين اللي يحلم يجي يدير كيما يقول لكم يزور القبر ولا يزور ليغليز هذيك تاع سانت اوغسطين في عنابه يحلم. انا قصرت مع بعض المسيحيين يعني براتيكون يعرفوا سانت اوغسطين والابور كا في سانت اوغسطين قلت لكم هو لو بير اي لو فونداتور دو ليغليز مودرن هو اللي كتب لي الدوغم تاعهم الجدد هذوما دونك اللي عنده اسمه سانت اوغسطين حاجه كبيره بزاف
حاجه كبيره كبيره عند المسيح. داكور ماشي تولي الجزائر ليو دو بيلغيناج ونخرجوا يعني على طاعه الله. قلت لكم يجوا يفيزيتيو ليغليز تاعو هذيك. tu fais une offre كاين دي زوفر سبيسيال نقدروا نديروهم هذوك يعني certains endroits offres touristiques culturelles historiques ou surtout في الصحراء التريكينغ كاين فئه كبيره من لي زوكسيدونتو الحلم تاعهم بيفواك في الصحراء هكذا خيمه يبات مع التوارق ولا يبات مع البدو تاعنا في السود دير له لا تاي امام لو سول في الصحراء تاعنا تضربوا بيفواك في طاسيلي في الجزائر يضرب سمانه برك سي دو توريزم كور بصح هذيك لا سيمين هذيك اللي يضرب هذاك توريست فا باي اوتون كو ان توريست اللي يضرب شهر في النور parce que ça coûte extrêmement cher. Il faut lui assurer sa sécurité. باش تتنقل لازم لك دي فييكول 4x4 spécialisés mais c'est pas donné. هذا ماشي التوريزم في النور اللي يحكم البوس ويروح ولا فيلو وراه يدور. داكو لازم له الامن تاعو لازم له الماكله تاعو تتنقل معاه dans des conditions d'hygiène لازم له des guides spécialisés c'est-à-dire ça c'est un coût. بصح c'est un tourisme عنده une valeur incroyable. يجي سمانه في هذيك السمانه بالك يصرف هذيك 4000 اورو يعطيها لك ويروح. خليه غير يشوف طاسيلي. Et pour le faire rêver, لازم une campagne pour faire rêver هذاك لو توريست اللي يحب يمشي اللي يحب لا مارش يحوس هكذا كاين دي توريست لو بليزير تاعهم سي لا مارش والتريكينغ. Pour le faire rêver لازم دي كومباني بوبليسيتير خاوتنا لازم دي ديبليون لازم كيما يقول لكم نوتر ministère du tourisme et ministère de la culture fasse كما يقول لكم une campagne publicitaire كيفاش acharnée لازم حرب تاع publicité حرب guerre faut s'imposer d'accord faut s'imposer يعني la destination Algérie pour le trekking للخارج les étrangers faut s'imposer c'est-à-dire لازم نروحوا لي salons لازم كيما يقول لكم l'Algérie ou les consulats algériens dans tous les pays يولوا هما les ambassadeurs وهما les VRP تاع هاد الشيء هذايا. D'accord donc les ambassades ou les consulats في الجزائر à l'étranger ne font pas leur travail. يجينا un tourisme propre de trekking ما يحوسش يعري لكم التركي. هذاك التوريست اللي يجي يدير تريكينغ هذاك ما عندوش المرض في راسه لداخل جاي يخبط ويدي مدامات للزاوش ولا يعري التركي يشوف التركي زلطه. داكوغ دونك لازم يعني سي دو توريزم سان ولا هذاك توريست براتيكون كريتيان مسيحي يعني اللي متشبك في دينه يجي يشوف ليغليز سانت اوغوستان. لي امريكان على بالكم لي كاثوليك امريكان و سيغتان كاثوليك اوروبي خلص والله راه خلصها غاليه خلص يعطيك $5000 خليه سمانه برك اديه ليغليز سانت اوغوستان اديه للدار وين زاد فيها يشوف قسنطينه يشوف عندنا بايدور ومن بعد هذيك تهبطوا تديه لطاسيلي ناجف يعاود يروح طاسيلي ناجف حبس له مخو باسكو سي l'endroit le plus beau au monde c'est le désert le plus beau au monde يعني les autres déserts تاع اتاكاما وما يشبه c'est rien du tout à côté de طاسيلي ناجف. Vous tapez sur internet ولا تشوفوا même هذاك يان ارتوس بيرتران l'éditorialiste français هذاك دهش نهار يوليك داير l'Algérie vue du ciel قلبو حبس قال لك apparemment quand ils ont filmé هذاك السيكتور عاود هبط من الهليكوبتر il a fait part قال لهم c'est quoi ça قال لهم c'est un paysage هذا تاع فيلم تاع سيونس فيكسيون قال لهم تقدروا تورنيو ستار وارز هنا نورمال. داكور دوك كاين حوايج نقدروا نديروهم لازم لو مينيستير دو لا كولتور يروح يفي لو في ار بي اوسي كاين نقطه شابه اوسي كي بو ات يعني ان بوين هذا يبو ات تري فوندور تري فوندور. وشنو هو المينيستر دو لا كولتور الجيريان يستعمل par le biais des ambassades et des consulats algériens يروح les maisons de production كاين des maisons de production في الامريكان في الهند في مصر في لاشين كاين des endroits وين يتورنيو لي فيلم يحبوا يتورنيو لي فيلم ils veulent tourner des films يخصهم des paysages وعلاه on leur vend pas la destination Algérie. قال حبيتوا تورنيو فيلم تاع لي رومان عندنا مثلا حنايا دي زوندروا في شرشال ولا ايور مازال دي تياتر رومان ودي تومبل رومان واقفين افيك لا موزايك تاعهم دوريجين لداخل تقدر تورني فيلم لداخل. طاسيلي ناجف
تصلينا ديال هذيك تقدر تورني دي فيلم لداخل نورمال. وعلاه ما اون لي ديمارش با قال مرحبا بكم روحوا فاسيليتي دو فيزا اون فوز اسيور لا سيكوريتي روحوا تورنوا فيلم. قال كي يخرج في الفيلم في لا بوند انونس تخرج باللي لو فيلم ا ايتي تورني ولا لي زيماج هذوما لي ديكور اون ايتي تورني اون الجيري. دونك الناس اترافير لو سينما سي فوندور الناس يقول لك تيان سي كاين هذا الشيء في الجزائر سي انكرويابل جو سوي انتريسي حبيت نروح نشوف. دونك تو سوسيت لا كيوريوزيتي دي جون. كاين حوايج يا دي بوتي لوفيي يا دي بوتي لوفيي يا دين الله حاجه ماشي صعيبه. Ce qu'ont réussi à faire les Tunisiens à côté, avec le peu de moyens qu'ils ont. ما تقولوش savoir-faire ولا تونس ما كاش savoir-faire. تونس يخدموا مع مرمارة كلوب مادو كاع. يعني ils ont donné هاد la direction تاع لي سيت توريستيك للقور. شكوبيستان كيف ماشي نتوما. نتوما باش وليتو ديرو صافي واحد 20 ans à peu près que شكوبيستاني ولا lui même يبني ان immeuble ويدير لك des appartements لداخل ويكريهم. Mais avant c'était pareil. C'était Club Med, c'était Nouvelle Frontière, c'était يعني Accor, des acteurs européens اللي كانوا عندكم انفستين. هما اللي ils ont fait la promotion du tourisme عندكم. ماشي باسكو نتوما تعرفوا vous savez faire. Non, c'est tout. Donc حنايا هاد التراكه مثلا التركه ولا وليتكم هاد النقطه لي ترك اللي الجزائر راهي دايره معاهم دي زاكور وتبوني يتفاهم مع اردوغان مليح ومنها. وعلى ما نشوفوش مع مرمره لاكتور مرمره مثلا التركي معروف عالميا. قال لك بيسك حنا راح نديروا دي زاكور مع الترك والترك نتفاهموا معاهم وحبابنا وصحابنا ويحبونا ونحبوهم. يا خويا روح وري لي الدومين اللي ما نعرفش، روح عاوني في الدومين اللي ما نعرفش اللي ما عنديش. ما تجيش تعاوني انا في الدومين تاع النفط وتعاوني في الدومين تاع الحديد ou je sais faire. J'aurais bien voulu que les accords algéro-turcs soient plus accentués et plus disposés ensemble, يعني les deux nations هذوما à travailler dans le domaine touristique. ماشي تجي دير تخدم لي في الغاز نعرف ندير انا جزائري نعرف نجبد الغاز تاعي نعرف نميعو نعرف ترونسبورتيه ونبيعو. جي با بوزوان دو تورك sauf s'il veut acheter ma marchandise. هاك حاجه واحده اخرى تحب دير له بريفيرونسيال الله يسهل عليك. الحديد نعرفو ما استنيناش حنا الترك تراكا جاو انفيستا في وهران باش ولينا نخدموا الحديد. حنا الحديد من لا فات الستينات وحنا نخدموا الحديد بصح كاس كي نو مونك والتراكا سافير باغ اكزومبل دومين توريستيك كي سون تري فور هما يعرفوا قدم عندهم لي مويان عندهم لي ريزو. Pourquoi ne nous aident-ils pas ou là on leur demande pas de nous aider pour promouvoir la destination Algérie puisque عندهم كلش. تما لو ايك تركي تما يبان الحقيقه تاعو. تما تركي يقول لك non je peux pas mais parce que انايا تركي ايرلاينز ومعمره تخدم que les intérêts turcs. Elle fait la promotion que de la destination turque. تما يبان حقه. وري لي اللي ما نعرفش ندير باش تجي توري لي نتايا وتسي تتعلق وتركب معايا في الدومين que je maîtrise. Ça marche. Donc j'espère que la vidéo هادية كيما يقول لكم قصرة هكذا على التوريزم قصرة على التوريزم en général. J'espère que يعني ce que j'ai proposé قلت لكم يعني نحيو هذا السيستم تاع الباسبور pour les Algériens اللي عايشين في الخارج. نشوفوا on étudie les besoins des Algériens اللي هم يروحوا لتونس والترك وعلاه راهم يروحوا لتونس والترك on étudie. ما تدخلوا ليش على بالنا باللي on connaît certaines choses. Ça va au-delà de ce que vous connaissez ce que je connais. وعلاهم يروحوا وعلاه الجزائري يروح للترك. انا جو كوني دي فامي عندهم لي موي يروحوا للترك يدوا معاهم 4000 5000 اورو pour 15 jours. على بالكم 4000 5000 اورو تقعد في الجزائر داخل في الجزائر تضربهم في تضرب 15 jours في اوتيل دو لوكس تضرب 15 يوم في اوتيل دو لوكس تاكل لوكس. وعلاه ما يروحوا للترك pourquoi يعني faut étudier au-delà d'accord où on essaye يعني de rectifier هاد les carences. كاين نقطة واحدة أخرى كاين une autre proposition لازم l'État algérien يدير un passeport. أنا جو بروبوز للجزائريين اللي عندهم لي مويان باسكو مالوروزمون يعني رانا بعد على التوريزم سوسيال. كي كونت اون لونسخا لا ماشين دو توريزم ان شاء الله في بلادنا بالنيير لوكال للجزائريين اللي عندهم لي مويان مالوروزمون كي تطلع لوفر وتكثر لوفر اس مومون لا نديرو اون بوتيت بريش لخاوتنا الجزائر اللي ما عندهمش لي مويان نعاونوهم باش او اوسي بيف بارتير اون فاكونس.
D'accord. C'est-à-dire en parallèle, on peut faire des colos pour les jeunes à l'intérieur, à sud et tout. Il y a en parallèle. Hein. Il y a le social, on peut faire même un tourisme social. Mais ça même le tourisme social, il faut نوفروا مرافق ضرورية وأشياء للتوريزم tout court. Algérien tout court. وعلاش الشركات الجزائريين يخدموا عند دي غروند سوسيتي مثلا لي زالجيريان اللي يخدموا عند سوناتراك اللي يخدموا في الجيش يعني اللي عندهم دي بون سالير عندهم دي زافونتاج عندهم ميم دي كوميتي دونتربريز سوناتراك عندها ان تري غرو سي او الجيش الوطني الشعبي عنده ان تري غرو سي او كاين دي بونك الجيريان عندهم دي تري غرو سي او سونافطال واسمها سونالغاز on a beaucoup de sociétés عندهم دي تري غرو سي او هاد لي سي او هادوما هاد الناس اللي يخدموا في الشركات هادوما هما اللي راكم تسمعوا بهم يعني لا كلاس موين الجيريان هما اللي يروحوا لتونس وعلاه هاد لي سي او هادوما ما يحلوش يديروا ان باسبور ولا اون كارت فاميليال دو توريزم يعني السي او بروبوزي لك ان باسبور يعطيك باسبور شحال راكم في الدار يكتب كاع لو نومبر دو لا فاميل داخل هذاك لو باسبور كي تريزيرفي في الجزائر quand tu utilises les lignes intérieures, maintenant, que ce soit train ou la bus ou l'avion intérieur, les lignes intérieures, c'est-à-dire pour promouvoir la destination algérienne, qui est réservé fait hôtel algérien à l'intérieur ou la même chez un particulier, avec facture. Le passeport avec t'ouvre des droits. C'est-à-dire tu payes, tu acquittes la facture, ou là, par exemple chez un particulier ou là dans un hôtel, tu es réservé. تخلص الفاتوره هذيك تجيب هذيك لا فاكتور للسي او تاعك يرومبورسيو لك اون غروس بارتي يعني انت ميم تلقى روحك اوطون كالجيريان راك تروح من داري تروح لتونس تلقى روحك تاب كوبي تا فاكتور اون دو تسيب روحك نهار اللي تروح تريزيرفي مثلا جو دير اون بيتيس تكون في وهران حبيت تروح للجلفه تضرب سمانه اون فامي في الجلفه مثلا ولا حبيت تروح لسكي كذا مثلا فاكونس كي تروح تريزيرفي في اير الجيري لي بيي لي بيي اير الجيري تحل هذاك الباسبور اتاك يقول لك فو ترافاي اتاك منا ينقص لك 25% يقول لك هاو لو بري نورمال هاو لو بري 25 يحفزك نديرو ان باسبور ان جور دو كيما يقول لكم دو شيك فاكونس ولا ان جور دو باسبور فاكونس الجيريان باش نحفزوا الجزائريين يكونسوم لوكال داكور وهذاك الباسبور هذاك c'est-à-dire l'Algérien هذاك il va couper sa facture تاع لي فاكونس تاعو لو كان يقعد في الجزائر quasiment pourquoi pas les premières années en deux c'est-à-dire تستقبلوا 50% moins cher بالباسبور هذاك imaginez-vous كاين دي لوفيي في بلدان في الخارج هنا في اوروبا يديروا عندهم دي لو سيستيم هذايا باش يحفزك تو كونسوم لوكال تقعد في البلاد ما تروحش دير توريزم ايور تقعد تخمم انت تقول لو كان نروح لهندوراس تستقام لي طون سي فري que je vais voir autre chose بصح تستقام لي طون نقعد هنايا بلو باسبور هذا ولا بلو لي شاك فاكونس هذوما ولا لا كارت فاكونس هذيا effectivement ça va me coûter moins cher que d'aller à l'étranger الناس ما تروحش l'étranger ما تروحش à l'étranger كيما يقول لكم pour faire avancer les choses il vaut mieux taper le portefeuille تضرب البورتفeuille c'est-à-dire الانسان يلقى روحه avec une offre correcte à des prix très réduits وهذاك الباسبور كي كونت يفيني سي فاكونس يروح للشركه تاعو يفاليديوه والحكومه paye هاد لي زورغانيزم paye اير الجيري paye لا سوسيتي تاع ترونسبور paye لي زوتيلي هادشي هادوما avec des crédits d'impôt c'est-à-dire هذاك لوتيلي يعاون لي سي او بور لور فير هاد لوفر هاديه ويخلص زيرو امبو ما يخلصش لي زامبو قال لوتيلي اللي سيني هاد لا كونفونسيون مثلا مع الشركه هذه ما يخلصش لي زامبو سي تو بصح فو بروفي باللي تا eu un nombre de salariés un certain nombre de salariés جاو ضربوا لي فاكونس عندك منا تهليت فيهم تا دي بونز ابريسياسيون tous les ans les CE réévaluent l'appréciation نتاع les gens en vacances باش pour les pousser à aller du mieux vers le mieux encore les acteurs touristiques donc tous les ans une évaluation ou tous les ans تحفز des gens جدد يقول لك انايا تيان انايا عندي ان اوتيل في الجزائر جاري سينيا une convention مع سوناتراك سينيا منا وحل هذاك لو سيستيم تاع لو باسبور ولا لا كارت فامي لا كارت فاكونس فاميليال ربح اكثر مني شيف دافير طلع وي باي بلو دامبو هذاك لوتولي اوتوماتيكمون يسي بصح يقولوا له لا سي تو فو bénéficier de يعني
تحب تخدم وتسيني معنا لازم faut s'aligner sur les prix, la qualité de l'offre, la qualité des couchages, la restauration, كلشي نلقى لداخل. c'est-à-dire اذا الخدامين ما يرضاوش عليك l'année prochaine ما تعاودش. donc لازم تحفيز كاين تحفيز. faut قلت لكم pour faire changer les mentalités. تبعوني مليح لحقنا لواحد الزمان خاوتي les mentalités يتماشاو مع الجيب. c'est-à-dire باش نوجعك انت تحكم الزبل tu attrapes حاشاكم la poubelle. tu la jettes في la rue. الناس ما يهضروش معاك. الحكومه ما te fait pas d'amende. tu continueras à le faire. بصح غدوه نقيسك في جيبك. je vais prélever حاشاكم هذاك الزبل راك ترميه برا نتايا tu mets pas dans le conteneur. نولي je le prélève sur ton salaire directement. تحكم لا فيش دو باي تاعك تلقى نحاولك مانيش عارف انايا نحاولك كان 5% دو تابي tu dis c'est quoi ça بيقولوا لك هذاك الزبل حاجاك اللي راك ترميه برا. الانسان هذاك va changer. il va changer sa façon de faire. هذا ما كان c'est-à-dire التحفيز باش تحفز انسان pour motiver quelqu'un à faire les choses قيسو في جيبو. النقطه النهايه داكو خاوتي c'est-à-dire نلعبوا بالجيب. ليطا الجزائري عنده certains leviers يحفز لي زوتيليي ينقص لهم لي زامبو كريدي دامبو زون فرانش aide de l'État. c'est-à-dire l'État يعاونو. قال مادامك راك tu t'engages dans ce type de choses مادام l'État يعاونك. داكور اي الجزائري حنا مثلا ما ربحاش دراهم اللهم on l'utilise au moins comme outil pour promouvoir le tourisme local. au moins قال ما ربحاش طياراتهم يطيروا ما يدخلوش دراهم اللهم يدخل نشارجيوهم بالجزائري والجزائري رايحين توزازيميوت شرق غرب ونور سود. داكور خاوتنا j'espère que la petite vidéo هذه la grande vidéo mais c'est plus une petite vidéo نحبس parce que sinon je vais vous faire une vidéo fleuve qui m'a diasporé. je vais commencer à parler pour ne rien dire. je vous dis à très bientôt inchallah. اتهلاو في روحكم. si mes idées vous conviennent par rapport à ce que j'ai proposé ou là عندكم حوايج واحد اخرين n'hésitez pas à les mettre. croyez-moi que à partir de 10 000 abonnés يعني tu suscites la curiosité نتاع الجزائريين. c'est-à-dire même je suis persuadé que راهم يسمعوا فينا. d'accord نعطوا لهم quelques idées وعلاش لا ça vient du cœur. وانتم vous pouvez rajouter des idées. ça marche. allez السلام عليكم و à très bientôt inchallah.